کار کنگا ایں، تعلق چہ بلیدہ ڈسٹرکٹ کیچ ءَ ایں۔ تو لازم ما ڈاکٹر ہم اے حوالہ، جان سلامتی حوالہ، اسکن حوالہ جست پرس کنیں۔ بندات ءَ ڈاکٹر ما تئی نیمگا رویں۔ جی واجہ۔ تو یکے تئی ادب دوستی، شاعری، تو ماشاءاللہ چار پنچ کتاب ہم تخلیق کتا۔ جی، پدا اے نیمگا میڈیکل و پدا مختلفیں حوالہ ہم کار کنگا ایں۔ ایشاں چون بیلنس کتا تو اے بارہ سرپد دے۔ باز منتوار واجہ۔ گپ ایشن چی، it depends on you, اے تئی سرا ڈیپینڈ کنگی، تو چون وتی ٹائم تقسیم کنگی۔ 24 گھنٹہ تو وتی چون چے کنگے۔ تو الحمدللہ، بس منی یک تو شوق ادب سرام بوتا اور میڈیکل و سرجری منی پروفیشن ہے، پیشہ ہے۔ گڑا بس الحمدللہ ما ایشی جوانی مینج کنگے۔ سرجری ٹائم سرجری کنگے، مریض چارگ ٹائم او پی ڈی چین اور وتی علم الگ ہے، اے ادب دوستی اور سیاحت و سیر و تفریح، ایشی خاطر من ٹائم کشگے۔ نو منا ہچ مسئلہ جوڑ نہ بی سر۔ تو ڈاکٹر وتی اسپیشلائز بابت ہم مارا سرپد بدے کہ بچا پیش زمانگ ءَ یک ایم بی بی ایس کتا، ایکسپرٹ بوتا، اکثر ڈاکٹر ہیں، مرچاں اسپیشلائز دور ہیں۔ انچو کہ ڈاکٹر فدا ہیں، اسکن اسپیشلسٹ ہیں، ہارٹ ءِ ہستاں، چمانی اسپیشلسٹ ہستاں۔ تو وتی اسپیشلائز بابت ہم مہلوک ءَ سرپد بدے تاکہ واجہ ما چہ ایم بی بی ایس کتا سال 1987 ءَ بولان میڈیکل کالج ءَ۔ ولدا ہمے انٹرسٹ بوتا کہ بھئی یک اسپیشلائز فیلڈ سرا ہم لازمی انت۔ اور منا سرجری سرا انٹرسٹ بوتا ہمے ٹائم ءَ۔ خیر گڑا ما چی گوشی تو دلی مراد اللہ پاک وت پورا کنے۔ یک سالے ہاؤس جاب چہ کتا، آئی پدا گڑا منی پوسٹنگ بوتا ایز اے میڈیکل آفیسر، ڈن جاگہ کلات ڈسٹرکٹ ءَ۔ آئی ٹائم ءَ ما پورا کتا۔ آئی پدا الحمدللہ بس اپلائی چہ کتا۔ گڑا پوسٹ گریجویشن منی آتکا اور گڑا من شتا for master of surgery, M S کتا، ما جنرل سرجری سرا، جے پی ایم سی کراچی ءَ۔ اودا منی دو سپروائزر بوتا، ما منتوار ہر دو واجہانی، پروفیسر عبدالمجید بلوچ صاحب، ایف آر سی ایس سرجن، اور دومی واجہ بوتا پروفیسر ممتاز مہر صاحب۔ اے ہر دو سر گڑا ما الحمدللہ منا موقع ملے تا کار کنگے۔ گڑا جوان گوشی سیری سر ما وتی کار کتا، اودا ایر کتا۔ ما ترا گیشیں ڈاکٹر صاحب جست کنے، بلے من لوٹیں کہ مجلس زیبدار کنے بی، تو مارا شعرے اشکنائیں، غزلے بی یا نظم۔ آؤ، آؤ۔ شاعری چون ما فرمائش کتا، گڑا ما گوشی کہ واجہ ما اردوی سر ہم شاعری کتا، براہوئی سر ہم کتا، اور خیر۔ گڑا اول تر ایک آزاد نظم ما پیشداری کنگے۔ جیسے ڈاکٹر صاحب نے فرمائش کیا ایک نظم کی، اردو میں میں عرض کرتا ہوں۔ عنوان ہے رویے۔ رویے۔ آزاد نظم ہے کہ مجھے پرواہ نہیں زخموں کی، یہ تو بھر ہی جائیں گے۔ مجھے پرواہ نہیں زخموں کی، یہ تو بھر ہی جائیں گے۔ نہ ڈرتا ہوں کبھی بیماریوں سے، یہ تو آتی ہیں۔ مجھے پرواہ نہیں زخموں کی، یہ تو بھر ہی جائیں گے۔ نہ ڈرتا ہوں کبھی بیماریوں سے، یہ تو آتی ہیں۔ ارے، ارے ہاں، بھوک اور افلاس میرے دوست ہیں، دیکھو۔ ارے ہاں، بھوک اور افلاس میرے دوست ہیں، دیکھو۔ اب ان سے کیسا پردہ، یہ ازل سے ساتھ ہیں میرے۔ اب ان سے کیسا پردہ، یہ ازل سے ساتھ ہیں میرے۔ سنو، سنو، میں موسموں کو مورد الزام ٹھہرا کر انہیں کیوں بے وفا کہہ دوں؟ واہ، باز وش۔ سنو، میں موسموں کو مورد الزام ٹھہرا کر انہیں کیوں بے وفا کہہ دوں؟ برستے ہیں، گرجتے ہیں، بدلتے ہیں جو ایک پل میں۔ موسموں کی بات ہو رہی ہے۔ برستے ہیں، گرجتے ہیں، بدلتے ہیں جو ایک پل میں، کہ یہ تو ان کی فطرت ہے۔ کہ یہ تو ان کی فطرت ہے، سسکتا ہوں، سلگتا ہوں، کبھی خود ہی بہلتا ہوں۔ سسکتا ہوں، سلگتا ہوں، کبھی خود ہی بہلتا ہوں، مگر افسوس، صد افسوس۔ مگر افسوس، صد افسوس، بریدہ دل اگر میں ہوں، تو ہوں منفی رویوں، تلخ لہجوں سے۔ بریدہ دل اگر میں ہوں تو ہوں منفی رویوں، تلخ لہجوں سے، اور میں ان سے ہی نالاں ہوں۔ اور میں ان سے ہی نالاں ہوں۔ بہت شکریہ۔ اے باز آزاد لچے ڈاکٹر اعظم ءَ پیش کو، شرفدار مجلس دیما روگا ہیں، مئے موضوع جان سلامتی حوالہ ہیں۔ ڈاکٹر فدا، انچو کہ اسکن اسپیشلسٹ ہے، اسکن نادراہی خاص کر مئے کرا کجام کجام ما زیادہ تر مرچاں خاص کر بلوچستان ءِ حوالہ تو بچارے، و ای چچو آیانی سبب چیا؟ تو مارا سرپد دے اوورآل۔ درستاں چہ ساری من تئی باز منتوار آں کہ تو وتی ہر وہدا پروگرام ءَ منا لوٹائینے۔ او ہر وقت من کایاں ہمے اسکن ءِ بارے استیں۔ ہرچی کہ منی ذہن ءَ استیں من ترا گوشاں او سمجھائیناں۔ مئے مطلب ہمیش انت کہ مہلوکات ءَ آگاہی دیگ، آہاں سرپدی دیگ، آہاں گوشگ کہ مختلف قسم ءِ، یعنی ہر کسی وتی فیلڈ ءِ۔ فار ایگزامپل منی فیلڈ کسے اسکن ءِ، من اسکن ءِ بارے ءَ آگاہی دیاں۔ ڈاکٹر صاحب ءِ کسے سرجن ءِ، آ سرجری ءِ بارے ءَ کسے گوشی۔ بلوچستان ءِ حوالے تو حال احوال کنگا ئے، بلوچستان ءَ مختلف ڈیزیزز ہستاں۔ فار ایگزامپل لیشمینی ایسز، ای کوئٹہ ایریا شمالی بلوچستان ءِ مستریں، یعنی ما سالدانہ گوشنتی۔ سالدانہ جی۔ ادا سالدانہ گوشنتی، لیشمینی ایسز مئے زبان ءَ گوشنتی۔ آ ادے مستریں کازیں، ادا یک سینڈ فلائی مچھرے ہستیں، زیادہ تر مردماں وارت۔ ای کلات ڈویژن ءَ چہ شروع بی، کلات ءَ چہ۔ جی۔ یعنی اے ناردرن بلوچستان ءَ چہ شروع ایں، کیت انت تاں کہ کندہار ءَ برو۔ آ ایریا، مکران ایریا ہم ہستیں، لسبیلہ و آ ایریا ہم ہستیں، بلے آنگو کم ایں۔ ادا اشی تعداد سک باز ایں۔ فرسٹ۔ سیکنڈ و عام جنرل قسم بیماری، مثلاً ملازمہ ایں، ما بلوچی ءَ رام گوشنی، مود ءِ رچگ ایں، ناخن ءِ خراب بوگ ایں، دیم ءِ خراب بوگ ایں۔ مئے کار اسکن ایں۔ اسکن ءِ بارے ءَ کسے ہرچ آگاہی کہ مہلوکات مئے ذہن ءَ ہستیں، ما آہاں دیں ہر وقت ءَ۔ اور بیسیکلی کسے ما بلیدہ چہ تعلق داراں۔ ما بلیدہ ونتہ چہ، بلیدہ زامران مئے بیس ایں نا، چمودا چہ کسے ما اسٹارٹ زرتا۔ ڈاکٹر، اے کہ اسکن ءِ گپ جا مدا گوں، اے نادراہی سک تالان، ایشی بابت مارا سرپد دے، مدے گوں سیادی۔ اچھا، مود ایشی کہ مود رچگ ویسے جینیٹیکلی، جینز ءِ توکا تئی ہستے۔ تئی فیملی ءِ توکا کجا مردم ءِ کہ مود رچاں، زیادہ تر آ فیملیز آنی توکا، یعنی آ مات ءِ نیمگ ءَ بی، مادر ءَ۔ اگاں بچکے مادر ءِ گا زیادہ بی نا، XXXY ہما جینز کہ ہست نا، اگاں بچکے مثال آئی ہما جنکیں چک کہ کسے اگاں پت بی بیتیں، فار ایگزامپل، فادرز بی، فادرز ءِ نیمگ ءَ رو۔ نو آ جینز ءِ توکا اگاں شامل ایں گڑا آئی مود ضرور رچاں۔ دومی ایشی کہ مختلف شیمپو وغیرہ استعمال کناں، بازاری ہستاں، اشی وجہ چہ کسے رچاں۔ سیمی ایشی کہ یک بیماری ترا بگی۔ اچھا۔ چارمی ایشی کہ کمزوری ترا بگی۔ جسم ءِ توکا مثلاً یک وٹامنز ءِ کمی بی بی۔ یا ایشی لہتے مردم مثلاً ہچ خیال نہ کناں نا۔ ایشی مود چون رچی؟ اے مردم اکثر ہمے ہم چیزاں ہم کناں، کیئر نہ کناں۔ یہ ہم یک ریزنے ہستیں۔ باز جوان۔ جی شرف داراں، گپ مجلس بوگا ایں ڈاکٹر اعظم بنگلزئی ءُ ڈاکٹر فدا ءَ جان سلامتی حوالہ۔ ڈاکٹر اعظم صاحب، اینڈوسکوپک او چی کولونوسکوپ۔ جی۔ ایشانی بابت ہم لیپروسکوپ، ایشانی بابت ہمارا سرپدی دے، تو یہ حوالہ اسپیشلسٹ ہے۔ جی، واجہ گپ ایش انت چہ مرچی باندا سائنس ترقی انچو زیات بوتگ کہ ڈے بائی ڈے یک نوکی پروسیجر، نوکی طریقہ کار، چہ تشخیص ہاترا بی، چہ علاج ہاترا بی، ڈنا اتکگ۔ اے تشخیص خاطرا بی۔ جی۔ تو اینڈوسکوپی چون گوشتہ، ما الحمدللہ اے فیلڈ سرا کار کتہ، بلکہ ما چہ تو کتابے ہوں لکھتا؟ جی، او کتاب ہوں لکھتا، ما آئی سرا، اے ہستی چہ اول کتاب پیش داری شما ایش سرا۔ تو اینڈوسکوپی ہمیں طریقہ کار تشخیص اور علاج ہے، ڈوئل ایکشن ہے، یعنی یک طرف سر تو ایشی سرا تشخیص کنے، یک طرف تو آئی سرا علاج ہم کرت کنے۔ چون ہوئی؟ مثال یک انگریزی لفظ اسکوپ، دوربین۔ آٹوسکوپ مثال گوش والا بوتا، رائنوسکوپ چم، باؤنس پونز علاج، اچھا، لیرنگوسکوپ گٹو علاج، ہمیں حسابا یک اپر جی آئی اینڈوسکوپ ما یہ گوشگے، چہ اے خوراک نالی یا ایسوفیگس ہے، ہمیں نالی چہ معدہ و دپ کرا یک چینل ہے، تو آئی بیماری ہاترا مثال ایشی ایسوفیگس ہے یا خوراک نالی کینسر یا ایشی ٹپ یا ایشی السر یا چکانی کیسرا ایشی چیز فارن باڈی ورگ ہے نا، چیزے آئل، چہ آئن ٹکر یا پن من ادا پستگ ہے۔ گڑا تو چہ اینڈوسکوپی مرچی باندا باز فاسٹ اور جوان ٹیکنیک ہے۔ بجائے ایشی چہ تو پرانا دور، پرانے طریقے سر ایشی ڈائگنوز کنے، ڈائریکٹ ایشی جالا چکوتا ہے۔ ایشی سرا یک کیمرہ ہم ہستے، ایشی بایوپسی چینل ہم ہستے، ایشی سرا سہ چار چینل ہے، ہوا پر کنگے، کم کنگے۔ گڑا ڈر نہ شتا، مزن کیمرہ سرا تو ایشی ہر چیز چم مچارگے۔ ایشی گوشے کہ ڈائگنوسٹک اینڈوسکوپی۔ ہر چیز کینسر ہے، فارن باڈی ہے، یا کدی کدی چون بچے گٹلو جالا کینسر سرا ہمیں نالی بند بوتگے، بج بوتگے۔ گڑا اے اینڈوسکوپ سرا ہم تو ایشی ڈائلیٹ ہم کرت کنگے۔ اچھا، ایشی لمٹ تو معلوم کنگے، ایشی گریڈنگ کنگے، ہر چیز ہمیں حساب ولدا معدہ آئے گے۔ معدہ کرا پیپٹک السر ہے، مثال معدہ ءِ جراثیم ایچ پائلوری مرچی بندغ گوشگ ءَ بس کامن یک جراثیم ءِ، آئی ءَ تو بائپسی ہم کرت کنگ ءَ یا معدہ ءِ توکا کینسر بیماری ءِ، اے کس ءَ را معلوم نہ، معدہ مزن یک چی مرتبہ حساب چیز انت، ہاں۔ فوراً آئی کینسر ڈن نہ کہ انگا مریض آئی سمپٹم پیدا، مطلب بلیڈنگ بہ بی، آئی الٹی بی یا بند بی، گیسٹرک آؤٹلیٹ آبسٹرکشن ما ایشی گوشگ ءَ۔ گیس پدام۔ ہاں۔ گڑا بلے اے انچو 100% ایکوریٹ ان ٹائم مسئلہ ترا بوتا پیشنٹ تو ایشی کار بکن، تئی ڈائگنوز 100% دیم آئے گی اور ولدا ایشی تو علاج ہم کرت کنے۔ کینسر بائپسی تو گرگے، زخم بوتا، السر بوتا، آئی ءَ، اچھا، بینڈ لائگیشن یک چی بیماری ہے، گٹلوئی کرا میں وینانی، رگانی چی مرض چی پدام بھی دے، جگر بیماری۔ پدا second to the liver cirrhosis، آئی ءَ بینڈ لائگیشن ہم گوشگی، ایشی تھراپیوٹک یعنی علاج ءِ رول بوتا ہے۔ بلے۔ ڈائگنوسٹک ہمیشی تو ایشی وت چم سر چارگے، ڈائگنوز کنگے، تشخیص کنگے اور 100% تے بیماری ءَ دیم آتکگے۔ اچھا۔ اے وجہ بوتا ہے۔ باز نوں تو مارا شعر اشکنائیں یا غزل اچھا، یا نظم؟ شعر۔ پرچے ما لوٹیں کہ میں مجلس ءَ شاعری اور سرجری یک ٹائم، ہاں؟ شاعری و ڈاکٹری دوئیں یک جاگہ۔ ہاں۔ بہتر ہمیشن۔ نہیں، فیلڈ ہم فطری فیلڈ جی، ہم۔ فطری فیلڈ گڑا جی۔ ما وجہ تا یک غزل گوش داری۔ غزل وجہ چین؟ چون من آپریشن ءِ گپ ءَ کت۔ ہاں۔ آپریشن ءِ بارہ ءَ ما لکھتگ کہ براہوئی ءَ۔ اچھا، تو زبردست۔ من امید ہے کہ سرپند بوئے کہ یہ چون آپریشن بارے؟ درا سرجری آپریشن، بارے؟ Surgical operation. Surgical operation. تو جنرل آپریشن۔ بارہ ما ایشی فوکس کتگ اور شما وت ایشی چس گرگ۔ جی ہاں۔ کہ براہوئی نا اسہ غزل اسے آپریشن نا موضوعی شرف دارک کہ آپریشن نا پنان چندیک گڑینگار انتکن۔ واہ واہ۔ آپریشن نا پنان چندیک گڑینگار انتکن، نا پنے اینو بنوکاک دن تسینگار انتکن۔ واہ واہ۔ بلے آپریشن یعنی لفظ انچو خطرناک ہے نا، مخلوق دل دل تسی نا۔ جی۔ تو ایشی ءَ ذکر کتا کہ براہوئی سے بچے، ہو ارے نیٹی کمال اس دادے منوئی مریک۔ زبردست۔ ہو ارے نیٹی کمال اس دادے منوئی مریک، سیلہ غان اینو خلوکاک دن تڑنگار انتکن۔ واہ۔ مطلب کس سوچن سرا پریشان بوتا کہ اے چاقو سر چون آتک دیما۔ ہاں۔ تو سیلہ غان اینو خلوکاک دن تڑنگار انتکن اور چاقو اے دن پاوہ ہرفنگ کس اسے آ زور اسے۔ زبردست۔ ڈاکٹر صاحب، ہاں۔ چاقو اے دن پارہ ہرفنگ کس اسے آ زور اسے۔ نا پنٹ اینو دتک داڑے وہنگار انتکن۔ واہ۔ آپریشن نا پنان چندیک گڑینگار انتکن۔ نا پنے اینو بنوکاک دن تسینگار انتکن۔ اور بس کلو دادے کہ نی کاریم اسے اس خیر انا۔ واہ۔ مطلب آپریشن ءِ لفظ ہما گوشگ کہ چی تو یک خیری چیزے۔ پرچے اگر ٹائم آپریشن بوتہ، صحیح سرجن ترا ملتہ، رزلٹ شر آئے گے۔ اگر آپریشن ٹائم سرا نہ بوتہ، بیماری خراب بوتہ، پیچیدہ بوتہ، آئی نقصان مریض نقصان باز بی۔ فیملی۔ ہمیشی من لکھتہ کہ چے بس کلو دادے کہ نی کاریم اسے اس خیر انا، پد سلوکاک نا ہنار ریلان رہینگار انت۔ واہ۔ مطلب اگر اسٹیشن ءَ مردم ٹائم ءَ نہ رستہ، ریل روگ ءَ۔ ریل روگ ءَ۔ ہمے حساب ءَ بیماری ءَ بروک ڈائگنوز نہ بوتہ، تشخیص نہ بوتہ، بالکل صحیح۔ آپریشن نہ بوتہ، گڑا مریض ہم شتہ ہمے ریل مسافر حساب ءَ۔ ایشی آخری شعر واجہ، گڈی کو شعر کہ خوش نصیب او کہ ملا اودے جوانو سرجن اس۔ واہ۔ ہمو مریض بارہ ما گوشتگ کہ او مریض باز وش نصیب ءِ، وش بخت ءِ، چہ اگر آئی سرجن جوان ءِ، سرجن آئی دیم آتکہ۔ باز وش۔ خوش نصیب ءِ او کہ ملا اودے جوانو سرجن اس، غور کر چندی کنار عرشا رسینگار انتکن۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، زبردست۔ ادروائز چہ کار خراب بوتہ، ولدا گڑا تکلیف زیادہ بی۔ آپریشن نا پنان چندی گڑینگار انتکن، نا پنے اینو بنوکاک دن تسینگار انتکن۔ واہ، واہ، زبردست۔ منت وار۔ جی، شرف داراں، گپ مجلس دیما روگائیں، ڈاکٹر وتی جوانیں شاعری انت کہ آہانی تجربہ گوں آپریشن ءَ تعلق ایں، ڈاکٹر وت سرجن ایں، تو ہمے حوالہ ما ڈاکٹر گیشیں جست کنیں۔ ڈاکٹر فدا، ادا کوئٹہ ءِ تہا خاص کر بلوچستان ءِ تہا اے کہ نادراہی ہستاں، اسکن ءِ حوالہ۔ جی۔ ایشانی چے وڑیں سہولت و آسراتی ہست ادا؟ باز انگہ مردم کراچی ءَ روت ایں، مطلب کسانیں برننگ ءِ خاص کر سچگ ءِ معاملہ بی، آئی ءِ علاج چون بوت کن، و اے بابت ءَ مارا سرپد دے۔ اچھا، برن ءِ کیس و اکثر مئے نہ اَنت نا، ہاں۔ چون پلاسٹک سرجن ءِ کیس اَنت۔ آہاں پلاسٹک سرجن ڈیل کناں۔ مئے فار ایگزامپل، ہمے لیشمینیاسس ءِ من ترا مثال داں، ملازمہ ءِ مثال داں، یا ہیئر فال ءِ من ترا مثال داں، مئے کار و ہمیش ایں کہ ما کنیں۔ نوں ادا لیشمینیاسس ءِ سینٹر ہستاں۔ ہاں۔ ایم ایس ایف یک ہستیں، یک یعنی گورنمنٹ ءِ نہیں، این جی اوز ای۔ جی۔ ایشی یک چیزے پچ کتا، یک ادارے پچ کتا۔ بی ایم سی ءَ ہستیں، بے نظیر ہاسپٹل ءَ ہستیں، اے کر و گرے درستیں ایریا ءَ کسیں ہرچی کہ ہستاں، اودا ہستیں۔ آہی انجیکشن ہستیں، گلوکنٹائم ءَ باز گران ایں، چوناں بازار ءَ سک گران ایں، آ نہ رسی۔ ہاں۔ نوں بلیک ءَ چوناں رسی، افغانستان وغیرہ ءَ دگہ جاگہ، بلکہ شاید کسیں کارنتی یا انڈیا ءَ کہتی ہیں، دگہ جاگہ کہ کہتی ہیں شاید، بلے اے چوناں نہ رسی، عام طور پر نہ رسی، اویلیبل نہ ایں۔ نوں گڑا اے ہمیں ایم ایس ایف والا کہ ہستیں، آ فری آف کاسٹ فرانس ءَ چہ لوٹائینی، انگریزی۔ اے لوٹائینی تے ادا مہلوکات ءَ فری آف کاسٹ دنتی، بلے ایک سسٹمیٹک طریقہ ہی ہے۔ مثلاً بی ایم سی ءَ گڑا بی ایم سی تہا جنتی۔ ہاں۔ دگہ جاگہ کس ءَ نہ دنتی کہ آ مثلاً فار ایگزامپل سریاب ءَ بہ بارتی یا پشتون آباد ءَ یا دگہ جاگہ کس بہ بارتی، اودا بالکل نہ دنتی۔ ہاں۔ بلے ایشانی ہرچی کہ ہستن تشخیص ہوں بھی free of cost B M C ءَ ہر جاگہ ایشانی سینٹر ہستن۔ ہاں۔ ہمودا کس ایشانی علاج ءَ کناں۔ باز جوان۔ جی شرف دار، اسکن حوالہ ءَ ڈاکٹر وتی معلومات دیگا، چونکہ محرم ءِ نسبت ءَ تو ما ڈاکٹر ءَ شاعری ہم گوش کنائیں، ہمیں نصیحت آموز معاشرے والا نعت و حمدے ہستیں، آئی ہم فرمائش کریں۔ لہتیں کتاباں، شنی کتاباں ما کیمرہ مین نیمگا رویں، اور ڈاکٹر ای کتاباں ہم انگو نزدیک۔ تو ڈاکٹر کتابانی حوالہ تبصرہ ہم بکن، اور میرا ساتھ دے۔ اے واجہ منی اولی کتابے شاعری، براہوئی شاعری ما لکھتہ ایشی ءَ۔ ایشی ءَ تقریباً 1986 ءَ ما ایشی چاپ کتہ۔ اور ایشی نام چی؟ ویدن۔ ویدن۔ ویدن یک چیز، مطلب یک اودیمی چیزے۔ شاعری خیالات، احساسات ڈن ءَ ایشی پوشیدہ انت۔ گڑا اے کتاب ما کتہ براہوئی سرا، اولی کتاب منی ہمے بوتہ۔ ہاں۔ ایشی سرا براہوئی نظم ہم ہستے، براہوئی شاعری ہم ہستے، غزل ہم ہستے، رزمیہ ہم ہستے، ہر چیز ہستے ایشی سرا۔ جی، باز جو۔ اے تئی اردو براہوئی شاعری آرزوؤں کے برفیلے دھوپ۔ اچھا۔ اے منی شاعری دومی کتابے، پرچہ من ایشی اردو اور براہوئی ہر دو زبانانی یک جا کتہ، چاپ کتہ، آرزوؤں کی برفیلی دھوپ۔ ہاں۔ تو ایشی سرا منی نظم، فکشن اسٹائل پوئٹری، آزاد نظم، غزل، ہر چیز ایشی سرا نوشتگے۔ ہاں۔ اور ہمیں حسابا ایشی براہوئی پورشن ہم ہمیں نظم اور غزلانی کمبینیشن ہے۔ باز جوان۔ اے دگہ کہ پرچائیاں۔ اے منی سیمی کتابے ما لکھتگے، ہاں۔ پرچھائیاں، اردو اور براہوئی نظمانی یک مشترکہ کتابے۔ ہاں۔ گڑا آزاد نظمے اور منی مزن شاعری نظمانی سر چو بوتہ، ما پریکٹیکلی، مطلب، مثال اگر کوہانی ذکرے، ما وت سفر کتہ، ہمیں ماحول دیستہ، ہمو ٹائم ما لکھتہ۔ ہاں۔ سمندر کنارہ ما شتہ، سمندر شاعری یا توبے شاعری کتہ یا دے۔ تو پسنی ڈیوٹی داتہ؟ جی، جی۔ باز جوان۔ اے دیو سائی۔ اچھا، اے واجہ منی سفرنامہ انت۔ ہاں۔ ما سفرنامہ تقریباً پنچ سفرنامہ انگا لکھتہ کہ اے اولی دیما آت کہ دیو سائی نامہ۔ اے شمالی علاقہ جاتی سفرنامہ انت، گلگت بلتستان اور ہمیں کوہانی علاقہ درائے برف، برفیلی کا ہر چیز ما وت شتہ، یک تقریباً 20 25 روچ منی سفرنامہ بوتہ، اور درا ایریا ما مطلب ڈس نشانے سرا شتہ اور وتی سفرنامہ لکھتہ اردو سرا۔ ہاں جان۔ جو۔ اے تئی رول اپ؟ اے منی انگریزی سرا لکھتگیں کتابے، بلکہ تو ایشی منی تھیسس ہم گوشگے۔ ہاں۔ اے منی ریسرچ ورکے، پریکٹیکلی ما کار کتہ، اینڈوسکوپی، کولونوسکوپی اور کولون یعنی مزن روتین کہ آئی بیماری سرا۔